Chers économistes, salam alaikum, مرحبا بكم في حلقة جديدة من لا 300 économique. هاد الحلقة إن شاء الله غتكون porte sur le marché financier en général. En ce qui concerne la désintermédiation, في الحلقة اللي قبل هضرنا على l'intermédiation au niveau du marché financier en général. Donc on a parlé du rôle de banque au niveau du financement des entreprises, les entreprises qui ont un besoin de financement ou العلاقة ديالهم مع la banque qui gère les fonds des ayants capacité de financement. Aujourd'hui, Inch'Allah, غادي نتكلموا على en général la désintermédiation. Ça marche au niveau du marché financier et par la suite automatiquement غادي نهضروا على ce qu'on appelle le marché boursier ou comment ça marche. شنو هما الحوايج اللي كاينين au niveau du marché boursier. Donc on commence. Donc, les fonctions traditionnelles des banques sont remises en cause par la grande ampleur de l'expansion des marchés financiers. Ces situations ont-elles entraîné un déclin de l'activité bancaire et plus largement celui de l'intermédiation financière. Donc, la demande, elle dépasse largement l'offre. Au niveau du marché financier. Donc la banque à un certain niveau n'a pas la capacité de ce qu'on appelle de satisfaire tous les besoins qui existent sur le marché. Ça marche. Et par la suite, il y a la complexité au niveau des opérations bancaires, ce qui concerne les frais bancaires, ce qui concerne le taux d'intérêt, etc. etc. Donc, le marché en général, l'expansion, فيما يخص les ayants besoin de financement et les ayants aussi des capacités de financement اللي غادي يبداو يقلبوا على des autres débouchés en général. Comment ça? C'est d'avoir l'autre forme de financement اللي غتخليهم ولا تخول لهم انهم يفينونسيو les opérations ديالهم à court, à moyen et à long terme في اي وقت بغاو وبالطريقه اللي هما بغاوها وتكون ديما موان كوتو. علاش؟ لان الكليون تيقول لك بلي il est rationnel, donc elle cherche le moindre coût, ça marche, pour satisfaire leurs besoins et en même temps d'avoir des revenus très élevés. Ça marche? Donc on passe. Il convient d'abord d'expliquer clairement ce phénomène de désintermédiation afin de mieux comprendre comment elle est intervenue dans la transformation de l'activité bancaire et puis la réaction des banques à cette désintermédiation. Donc en général, l'épisode اللي غادي نهضروا فيها غنتكلموا على comment l'apparition du phénomène de désintermédiation au niveau des opérations économiques و اشنا هو الحاجات اللي بانوا على المارشي فينانسي. يعني شنو هما التغييرات اللي جابتهم هاد ديزانترميدياسيون pour le marché financier. وانفان غنشوفوا لا رياكسيون ديال لي بنك. بيان سور لي بنك ما غاديش يبقاو مكتفين يديهم، ضروري ما انهم غادي يتحركوا لانهم باين قدامهم هنايا واحد سكون ابل واحد الكونكورون اللي هو تري تري فور. Ça marche et très très demandé. Bien sûr, كيف ما قلت لكم le consommateur cherche toujours le moindre coût possible. Donc هنايا مادام ان داك المارشي فينانسي كيروندي ليه هذاك السيرفيس بلو موندر كو، بيان سور راه غادي كيف ما تنقولوا حنا بالمغربيه غادي يقلب وجهه على البنكه وغادي يمشي لهذاك المارشي. بيان سور هنايا الا قلب وجهه على البنكه غادي تسد البيبان ديالها والبنكه ماشي في صالحها انها تسد البيبان. دونك غادي نشوفوا en général comment elle a réagi contre هاد l'attaque ديال المارشي financier ou là le phénomène de désintermédiation. Ça marche. On passe. Donc dans un premier lieu غادي نحاول اننا نعطيو واحد la petite définition. Ça marche lié مع les causes ديال l'apparition ديال désintermédiation باش comme ça نكونوا شويه فاهمين اشنو واقع وشنو هما الحوايج اللي خصهم يتريتاو au niveau ديال هاد الشابتر. Ça marche. Donc, comme définition, vers le début des années 80, on observe un déclin de l'activité traditionnelle des banques. C'était le début de la désintermédiation. Ça veut dire quoi? Les statisticiens ou les économistes qui يلاحظوا باللي كاين واحد le problème au niveau de l'activité bancaire. Ce qui fait les banques ما بقاش عندهم ce qu'on appelle واحد le rôle اللي هو très très puissant au niveau du financement des opérations économiques. وبانت واحد الحاجه هو بحال كنقولوا ما بقاش هذاك لايون كاباسيتي كيجي ديبوزي لي فون ديالو au niveau de la banque ولا يون بزوان تيجي تيقلب على لي فون في لا بنك. لا ولاو بحال تلاقاو بعضياتهم. يعني بحال شي مثال بحال شي جوج ثلاث صحاب، واحد تعرف واحد الدري والاخر تعرف الدري الاخر، واحد النهار تجمعوا وهذاك الدري رماو التوش وبقاو هما تيهضروا بعضياتهم. سي لو ميم كا au niveau ديال هاد لا ديزانترميدياسيون. Ça marche. Donc
La désintermédiation signifie que l'activité traditionnelle des banques, c'est collecter les dépôts et octroyer les crédits, diminue un recul du crédit bancaire dans le financement de l'économie. Donc, اللي نقدروا نقولوا هو الناس ما بقاوش كيهتموا انهم ياخذوا واحد الكريدي من عند البنكه. علاش؟ لانه تري كوتو وتيكون شويه ريسكي. يعني عندك ان بروبليم دو نون رومبورسمون، يعني مادام انك ما كترومبورسيش هذاك لا ديت اللي اونفير لا بانك، دونك اوتوماتيكمون لا بانك راه غادا تحجز لك على داك سكون ابيل داك الكارونتي اللي كنت تعطيها بار دي با. دونك هنايا الناس اللي ايون كاباسيتي اللي ايون بزوان دونك غادي يتخلاو على البنكه وغادي يمشيو يديروا سكون ابيل دي زوتر ولا دي نوفو اوبيراسيون ايكونوميك. Donc on passe. En général, les banques subissent la concurrence des marchés financiers. Donc il y a le bancaire attaché ou la trust ce qu'on appelle la concurrence du marché financier. يعني بحال كنقولوا وقع عليها un problème au niveau du marché. من بعد ما كانت هي le monopole au niveau du marché، دابا دخل واحد الفورم جديده ce qu'on appelle le marché financier. Et en général c'est la bourse اللي غتخليها انها تخاف على البلاصه والمكان اللي كانت كتستغلها ولا كتحتلها. دونك هنايا خص لا بانك انها يا اما تبقى مكتفه يديها وكتشوف اشنو كيوقع بار لا سويت فيغ ان سارتان مومون غادا تسد هذوك البيبان وما تبقاش عندنا شي حاجه سميتها لا بانك، ولا تشوف اشنو واقع اي اون ميم طون درس لو مارشي اي دوا رياجي سور هذاك لو مارشي. Ça marche. Du côté de leurs ressources, moins de dépôts liquides. دونك البنكه المشكل اللي وقع ليها هو انه ما بقاش تيجيوها دي ديبو، يعني ما بقاش الناس كيديبوزيو فلوسهم، يعني لي زايون كاباسيتي دو فينانسمون ما بقاوش كيحطوا واحد لا بارتي ديال فلوسهم ولا لا بارتي نون كونسومي اللي عندهم او نيفو دو ريفوني ديالهم ما بقاش كتحطش لا بنك. Ça marche. Du côté de leur emploi, perte d'agents à grande capacité de financière. Ça marche. يعني les personnes اللي عندهم une grande capacité، يعني on parle des grands capitalistes، يعني les personnes qui ont des entreprises des grandes entreprises اللي كانوا كيحطوا بزاف ديال لي ديبو au niveau ديال لا بانك، هنايا بداو كيقلبوا وجههم وكيمشيو لبلاصه اخرى. دونك لا بانك ما كانوش عارفين بار ديبار اشنا هو المشكل اللي خلى هذوك الناس انهم ما يحطوش لي ديبو ديالهم. Ça marche. دونك بار لا سويت لا بانك بدات كتبحث ايتاب باغ ايتاب اشنو اللي واقع، شنو هما الحوايج اللي خلاو هذوك الناس، يعني بدات دير شكون باغ اكزومبل نقدروا نقولوا كدير لو ريسونسمون. شنو الريسونسمون؟ هو واحد لوتي ستاتيستيك اللي من خلاله كنعرف لي كونسوماتور علاش تبدلات لا سيتوياسيون ايكونوميك ولا سيتوياسيون دو كونسوماسيون ديالهم، باش نعرف كومون جو دوا رياجير سور لا سيتوياسيون. Ça marche. Donc on passe. هنا بيعطينا واحد التفسير، c'est-à-dire une part croissante de l'épargne ne fait plus l'objet de dépôt auprès des banques, mais elle est placée dans les titres que les entreprises émettent directement sur le marché de capitaux plutôt que d'emprunter auprès de leurs banquiers. هنايا البنكه وصلت لاشنا هو المشكل. يعني مادام واحد مسيو اكس اللي كان تيحط عندي تقريبا 1 مليون دورو بار موا، ça marche، ولا كيحط ولا ما بقاش كيحط كاريمون، يعني يا اما تيحط عندي اون بارتي، يعني ما بقاش هذيك المليون دورو، يعني ولا تيحط عندي تقريبا 2000 4000، ولا ما بقاش كيحط كاريمون. ça marche. دونك انايا حاولت انني نتبعو ايطاب باغ ايطاب نشوف شنو كيوقع. ملي قلبت لقيتو باللي ما بقاش عنده لو ديزير انه يحط عندي فلوسو ونغيمونيري لي انا الفلوس اللي غيحط عندي، ولا كيمشي كيقلب على سكون ابل واحد لو مارشي دو تيتريزاسيون. Ça veut dire quoi مارشي دو تيتريزاسيون؟ هو كاين واحد لا بيرسون كي ايمي دي تيتر سور لو مارشي، وكاين واحد لا بيرسون كي اشات هذوك لي تيتر سور لو مارشي. اي لوبيراسيون سي اون اوبيراسيون ديال الفينانسمون. كيفاش؟ هو انه هذاك الايون بوزوان دو فينانسمون كي ايمي سور لو مارشي دي تيتر financiers qui représentaient le capital ديالو en général, qui représentaient ce qu'on appelle le patrimoine ديالو en général. يعني بحال كنقولوا انه كيحاول انه يزيد دي ماشين ولا شي باغ اكزومبل. علاش؟ لانه الا قلبنا او نيفو ديال الكوتي اكتيف ديال البيلون ديال لونتربريز كنلقاو عندنا جوج انواع ديال لي تيتر. كاين لي تيتر ا كور تيرم وكاين لي تيتر ا لون تيرم. لي تيتر ا لون تيرم سو سون لي تيتر دو بارتيسيباسيون، هما اللي تنهضروا عليهم هنايا. وكاين لي تيتر فالور دو بلاسمون à court terme. Ça marche pour financer l'actif circulant en général, ou là pour financer l'actif immobilisé. Donc lorsqu'il émet des actions sur le marché, تيجي واحد الانسان اللي عنده une capacité financière. Donc كيدخل معاه بحال كنقولوا كيدخل معاه شريك au niveau de l'entreprise كيعطيه la partie d'argent اللي هو كيقلب عليها وكياخذ en contrepartie des actions. Ça marche. نقدروا نعطيو l'exemple بحال les billets de trésorerie ولا plutôt pas les billets de trésorerie mais les bons de trésorerie, ce qu'on appelle les titres émis par la trésorerie publique. اشنو كدير هنا الدوله ملي كتحتاج الفينانسمون، يعني ملي كتحتاج انها تفينونسي لي زوبيراسيون ديالها،
كدير ان ابيل دوفر بور البيبليك. لابيل دوفر او بيبليك اشنا هو ان الدوله كتعطي لابيليتي للتريزور بيبليك انه يمي دي زاكسيون ديال الدوله المغربيه اون كونتربارتي لي زاجون ايكونوميك تال كو لو ميناج يقدروا انهم يشريو هذوك لي زاكسيون. دونك يتسموا انهم ce sont des financeurs ou là ce sont des bailleurs de fonds chez l'État. Ça marche. دونك هنايا مادام انه ما بقاش عندهم لو ديزير انه امبرانتيو من عند لا بانك، دونك خصنا نعرفوا ولا نشوفوا comment on doit réagir en tant que banque. Dans ce cas, les agents en surplus achètent directement des titres d'entreprise sur le marché financier sans passer par un intermédiaire financier. يعني هنايا هذاك كيف ما قلت لك هذاك مسيو اكس اللي عنده 1 مليون دورو بار موا، ملي داروا ليه باغ اكزومبل يعني داروا ليه واحد اللي تابعوه يعني تيراقبوا، لقاو بانه مثلا تيهز هذيك الباليزه ديال مليون دولار مليون دورو تيمشي غادي تلقى فين تيمشي للمارشي فينانسي كيديبوزي هذاك الفلوس في المارشي فينانسي وتيخرج بباليزه اخرى. هذيك الباليزه الاولى فيها الفلوس، الباليزه الثانيه فيها ان انسامبل دي زاكسيون. هذه سي اون استوار غير باش تخيلوها باش تعرفوا شنو ليستوار اون جينيرال. دونك اون باس هنايا غادي نحاول اننا نتكلموا علاش جات هاد لا ديزانترميدياسيون. علاش يعني مادام les personnes ayant capacité de financement sont ce qu'on appelle en situation favorable après la banque، علاش غادي يخليو لا بانك ويمشيو للمارشي فينانسي؟ دونك كاينين certains problèmes au niveau du système bancaire. Donc حنا غادي نشوفوهم. Plusieurs facteurs sont à l'origine de cette désintermédiation parmi lesquels on peut citer donc غادي يعطيونا l'essentiel en général. يعني راه كاينين بزاف ديال العوامل ولكن غادي نشوفوا l'essentiel qui touche les ayants capacité, les ayants besoin, les banques ou les situations économiques mondiales en général. Ça marche? La globalisation financière. Ça veut dire quoi la globalisation financière? C'est principalement traduite par un grand mouvement de libéralisation de la circulation des capitaux caractérisé par les 3 T: déréglementation, décloisonnement, désintermédiation. هنايا نقدروا نقولوا توسع اقتصادي ديال الاقتصاد العالمي اون جينيرال. يعني ان الاقتصاد العالمي بدا كيعرف واحد الطفره جديده، واحد التطور، واحد الرقي. يعني ما غاديش نبقاو في الماتيغ اللي هي تراديسيونال سكون ابل مشي عند واحد البنكات تمشي تقلب على واحد السيد عنده الفلوس، هذاك السيد اللي عنده الفلوس يحط فلوسو عند البنكه غادا تسلفني وانا ملي غتسلفني غادي نعطيها واحد الضمانه ملي ما غنردلهاش هذيك الضمانه. يعني اون لونغ استوار وحاجه داخله في حاجه والروينه. بيان سور الناس اللي ما فاهمين حتى لعبه غادي يتلف لهم لو فيل كوندكتور وغادي يوقفوا وما غاديش يعرفوا يتعاملوا مع البنكه، ويقدر هنا يقدر واحد يخسر واحد يربح وكاين بروبليم. ولكن هنا الناس بيقلبوا على حاجه اللي سهله. علاش؟ حيت حنايا اون طون كليمانيتي فينا واحد الخصله سميتها العجز. يعني العجز ما كاينش في المغاربه كيف ما تيقولوا، ولكن العجز الي مونديال. يعني اي واحد راه فيه العجز، يعني اي واحد تيقلب على السهله. يعني ملي تتقول ليه عاودتي دير هادي وهادي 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 باش توصل لهادي، كيقول لك ايوا زعما ملي ما ندير هادي ونوصل ديريكت لهادي. ديما هو تيقلب على السهله. علاش؟ باش ما يعيش يجيه ورجليه وعقلو وعينيه. يعني كل حاجه كتبان ليه بانه فيها الاعياء اون جينيرال. دونك اون باس بور فوار هاد لي 3 ديال اللي كاينين عندنا. لا بروميير سي لا ديريكلومونطاسيون. Moins de contrôle exercé sur les banques qui doivent plus obéir la régulation du marché qu'à la réglementation étatique, ce que ne signifie pas que cette dernière a totalement disparu. كيف ما قلت لكم au niveau du marché banquier كاين رابع واحد اللي كيتحكم او نيفو دو المارشي اللي هو لا بانك سنترال، اللي هي اللي كتحكم او نيفو ديال التوتاليتي دي زوبيراسيون ايكونوميك. يعني هي اللي كتحكم فاش في لي زايون ولا لي بانك اون جينيرال في لا ماتيير ديال انهم يوفريو دي كريدي ولا اوكترويو دي كريدي بور لي زايون كاباسيتي لي زايون بوزوان دو فينانسمون، وهي اللي كتلعب سكون ابيل تو انتيغي عن طريق لو تو ديريكتور. يعني الا بغات تحبس كتطلع، بغات تزيد كتنقص. يعني عندها واحد لو رول اللي هو تري تري بويسون او نيفو دي زوبيراسيون économique. Par contre au niveau du marché اللي هو marché financier دونك هنايا غتقل هذيك التدخلات ديال الدوله اون جينيرال. يعني موان دو كونترول اكزيرسي سور لي بانك. يعني ما غاديش يبقى واحد الكونترول لي تري بويسون اللي كيحكم او نيفو دي زوبيراسيون. يعني غادي تولي سكون ابل ليبر ايشانج. اي لورسكون بارل دي ليبر ايشانج ما كنهضرش على ليبر ايشانج او نيفو دو كوميرس، مي تنهضر على ليبر دو شانج او نيفو دو مارشي. يعني غتكون لا لوا de l'offre
et de la demande هو اللي كيحكم ليا au niveau du marché. Mais ça va pas être au hasard. Donc راه ضروري ما l'État أنها تدخل pour réglementer هذاك le marché لأنه ça fait partie du marché économique en général. الثانية اللي هي décloisonnement. Lorsqu'on parle de décloisonnement, c'est moins de limites entre les différents types de marchés monétaires et financiers, notamment car les agents économiques peuvent accéder au marché monétaire autrefois réservé aux banques et parce que les nouveaux titres émis, titres monétaires ou là, d'autres formes de titres font la jonction entre le court et le long terme. Ça veut dire quoi? يعني ما غاديش تبقى عندنا واحد الحدود في سكون ابل في لي زوبيراسيون كورونت ديالنا في لي زوبيراسيون ديال الفينونسمون ديالي. يعني انايا تقول لك البنكه انني نقدر مثلا نسلفك في حدود كذا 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 يعني ما نزيدكش ça marche. Donc هنايا au niveau ديال لي زايون besoin de financement ما بقاش عندهم هذاك الليميت ديال راه غادي تفينونسا لي زوبيراسيون ان سيغتان نيفو خصني نحدد الحوايج اللي بغيت ضروريين لا هذه ما ضروريش خصني نحيدها لانه البنك ما تقدرش تسلفها. لا هنايا ولا المارشي فينونسي تيفينونسي لا globalité ديال لي زوبيراسيون يعني جو دوموند سكو جو ديزير اي جو بو لافوار اون ميم طون ça marche. ولكن غادي من بعد غادي يبانوا واحد سكون ابل بعد السياسات اللي غادي يدخلوا au niveau du marché financier باش تكون une réglementation parce que on peut pas agir sur un marché au hasard لأنه غادي يخلق لنا des problèmes et des fluctuations des capitaux en général. Ça marche. كاينه la désintermédiation. هنايا هي le point curieux اللي كنهضروا عليها en général au niveau de ce cours. On incite les entreprises, notamment par la fiscalité, de se financer par le biais d'autres sources de financement que les banques. نقدروا نقولوا باللي les opérations bancaires ou le passage par une banque elle est très très coûteux. Ça marche. علاش لانه الدوله ان سيغتان مومون كتحاول انها تنقص من هذوك الفينانسمون اللي كاين وتحاول انها تريغلومونتي لا سيتوياسيون ايكونوميك بيان سور غادا ترفع من لي شوز اللي هما اسونسيال لي شوز اللي كتقدر تلعب عليهم دونك لا فيسكاليتي لوتو ديريكتور اكسيتيرا. دونك هنايا كاين ان بي دو سورس دو فينانسمون كو لو بانك دونك غادي نحاولوا ان نقلبوا على واحد سورس اخرى اللي غادي تفينونسي ديال البروجي ديالي كيف ما قلت تكون موان coûteux et d'une manière très facile. Ça marche. Donc on passe. Ces causes s'ajoutent à l'avantage évident d'un financement sans intermédiaire. Elle coûte moins cher parce qu'il n'y a pas d'intermédiaire à rémunérer. Donc هي ما غاديش comment on appelle ما غاديش نفكر في لا بار اللي غادي نعطي لهذاك لو بونكي. Ça marche. يعني مادام انه كاين واحد بيني وبين هذاك لا يون كاباسيتي دو فينانسمون ضروري ما انني مثلا الا كانت لا ريمونيراسيون ديالتي هي 12% دونك ضروري ما غاش ناخذ 12% غادي ناخذ مثلا غير 10 ولا 9 لانه لو ريست غادي يبقى البنكي لانه غادي يقول لك اودي راه كل ما كنتش انايا راه ما غاديش يوصلك هذاك لو فون حتى لعندك. هنايا غادي نسوبريميو هذاك لانترميديير وغتولي غولاسيون ديراكت دونك داكشي اللي بغيت نربح بغيت ناخذو كامل وداكشي اللي بيربح الاخر بياخذو كامل. دونك هنايا سكون ابل كنقصوا من ليكو وكنزيدوا في لي غوسيت ديالنا. Ça marche يعني كيتزاد الربح ديالنا دونك بحال كنقولوا باللي لو مارشي فينانسي اون جينيرال لي غوسيت ديالو اي il dépasse généralement les recettes ديال le marché banquier en général. Donc on passe. Donc في هاد لا بارتي هادي غادي نهضر على كيفاش الناس تستقبلوا هاد الفكره ديال المارشي فينانسي en général يعني le comportement des agents économiques. Avec l'augmentation de la valeur des titres, les agents économiques deviennent de plus en plus exigeants à l'égard du système bancaire. La hausse des taux d'intérêt a conduit les agents à se détourner du financement bancaire vers le marché financier dans l'espoir de réaliser des opérations plus fructueuses dans la mesure où la rémunération de l'intermédiation disparaît. Donc, اشنو نقدروا نقولوا هنايا مادام انه كاين واحد ليفي ديال ان لو طو دانتيري طلع وقلت لك انا ملي كيطلع لو طو دانتيري les agents ayant besoin de financement n'ont plus le désir d'avoir des fonds. دونك هنايا كينزل هذاك لو بوزوان ديالهم انهم ياخذوا دي فون اوبري دي بانك وحتى هذيك سكون ابل هذاك الثقل ديال انه يعطي لواحد الانسان انه يدبر ليه على لو فون كتجي شويه ثقيله وكتجي شويه في شكل يعني ما كيعجبوش الحال. دونك هنايا اون جينيرال لي زاجون ايكونوميك بداو كيعطيو بالظهر لاش للبنكه وكيقلبوا على واحد البلاصه اللي هي بيان سور تكون فراجيل فاسيل داكشي زوين ومحطق.
دونك هنايا كنمشيو ديريكتومون لو مارشي فينونسي لانه فيه واحد دي انترميدياسيون كاينه علاقه ديريكت مع هذاك اللي يوم بيزوان دو فينونسمون، تقدر تقعد معاه في الطبله، تقدر تحكم انت وياه. لانه كيف ما كتلاحظوا في لي فورم دي سوسيتي كاين لا سوسيتي انونيم، سوسيتي ريسبونسابيلتي ليميتي، هنا كيهضروا على اون فورم اون تيرم دي زاكسيون، يعني شحال عندك دي زاكسيون تقدر تدخل لمجلس اداره ديال هذيك الشركه. دونك اون باس. Par la volonté des entreprises d'emprunter à moindre coût, soit en émettant des actions, soit en émettant des obligations dont le taux d'intérêt à long terme était inférieur au taux d'intérêt bancaire. اول حاجه غادي نحاول نشرح لا ديفيرونس ما بين لاكسيون والاوبليغاسيون. دونك ملي كنهضر على واحد لاكسيون، دونك بحال كنقول واحد لا بيرسون كيدخل معايا شريك في الكابيتال ديالي، صافي، وهو شريك معايا في الربح وفي الخساره. يعني الا لونتربريز ديالتي الا رياليزي واحد لو بينيفيس، دونك راه هو غادي ياخذ اون بار من لي بينيفيس. وإلا لونتربريز ديالتي خسرات او نيفو د لاكتيفيتي ديالها، راه هو يسيبي اوسي ديك الخساره. دونك راه هذاك دونك لاكسيون تكون بلو ريسكي، كاين فيه واحد لا غران بار ديال الريسك، مارش كونتريرمون اوز اوبليغاسيون. لا الاوبليغاسيون تيقول لك اودي انا شوف، انا راه عطيك الكابيتال ديالي باش نربح، انا راه كون بغيت انني نخسر راه غا نجي عندك. انا ما je suis pas une personne qui aime سميتو لو ريسك. انا لو ريسك ما بغيتوش، ça marche en général. انا بغيت الربح. دونك نقدروا نفسروها باللي لوبليغاسيون انا معاك في الربح، ولكن في الخساره انا ما تنعرفكش، تنعرف غير فلوس. ça marche, c'est ce qu'on peut dire au niveau de l'action et de l'obligation. دونك هنايا لي زونتربريز عندهم اختيار انهم يميو دي زاكسيون و دي زوبليغاسيون على التيرم اللي بغاو، يعني ا لون تيرم، ا كور تيرم، ا موين تيرم، غير هو لو تو دو ريمونيراسيون ديالهم. دونك كيكون ان تو دو ريمونيراسيون سكون ابل très inférieur au niveau ديال التو دانتيغي ديال البنكر، يعني راه ماشي بحال التو بنكر، ولكن كيف ما كنقولوا قليل مداوم ولا كثير مقطوع. دونك كاينه واحد لا كونتينيتي au niveau du fil de temps. ça marche، يعني غادي نبقى كنربح وفي لو طون نقدر نبقى في واحد الوقيته غنخسر عاوتاني نربح على انني نستعمل لا بنك. دونك اون جينيرال لو تو دانتيغي اللي كاين في لا بنك il est très élevé pour les ayants besoin de financement، يعني غادي يكون très coûteux pour les ayants besoin de financement، mais les ayants capacité de financement غادي يكون مزيان ليهم. دونك les ayants besoin de financement قلبوا على انهم ينقصوا من هذوك لي شارج عن طريق انهم يمشيو ديريكتومون لو مارشي فينانسي. Donc par la volonté des épargnants de se protéger de l'inflation en plaçant leur épargne à la bourse, dont les rendements, dividendes et plus-values pour les actions, taux d'intérêt à long terme pour les obligations, sont supérieurs au rendement des placements bancaires. حتى le rendement كيف ما قلت لكم كيكون supérieur، يعني un rendement sur le marché financier il est supérieur. علاش؟ حيت كاين لا سوبريسيون ديال ce qu'on appelle l'intermédiation bancaire، يعني ما بقاش اون بارتي كتمشي لا بنك، يعني ما بقاش كنعطيو واحد لا بارتي ديال الفلوس كتكونساكرا بور لا بنك. دونك لا بلوبار دو طون كلشي كيمشي لي زايون كاباسيتي دو فينانسمون. دونك اون باس سي لو ديفلوبمون تكنولوجيك، يعني كيف ما دخلنا في عالم الموندياليزاسيون، العولمه هو واحد التطور ولا واحد الطفره اقتصاديه ولا طفره علميه اون جينيرال، طفره تكنولوجيه شملت كاع الجوانب اللي هذا كور كان او نيفو ديال الباك بوغ لي باك ايكونوميك. L'essor des techniques informatiques et de communication nuit à l'avantage que possèdent les banques à ce deux niveaux. يعني la technologie اللي دخلها المارشي فينانسي خلات ان البنك يسوبي واحد grande concurrence au niveau du marché. Au niveau du paiement, les entreprises peuvent pratiquer de plus en plus le netting, à savoir les flux de paiement bilatéraux bruts des entreprises font l'objet d'une compensation. Seuls les soldes net transitent encore par le circuit bancaire. يعني بحال كنقولوا هنايا لو بايمون ديالهم كيدوز عن طريق واحد لو سيستيم كي سابيل لو نيتينغ، يعني ce sont des flux de paiement bilatéraux. يعني bilatéraux يعني كاينه واحد العلاقه اللي هي بين دو بيرسون، ça marche دو بيرسون dans le même niveau hiérarchique، يعني ce sont يا اما des entreprises يا اما des ménages ولا des ménages par entreprise. Donc des personnes qui ont une capacité, des personnes qui ont un besoin de financement, ça marche, on passe. Cependant, ce mouvement de désintermédiation n'implique pas un affaiblissement de l'intermédiation financière. ça marche، يعني ما غاديش يخلي ان البنكات تضعف ونيفو ديال هذا البروبليم، لا البنكه غتقلب على وسيله جديده. ردوا معايا البال. En effet, l'expansion des marchés des capitaux suscite une diversification de l'intermédiation financière assurée par les établissements de crédit et l'émergence de nouveaux intermédiaires.
دونك هنايا البنكه غتولي كتلعب حتى هي او نيفو دو مارشي فينونسي، يعني ما غاديش تبقى مكتفه الايدي، يعني غتحاول انها تلعب على لي فاي اللي كاين او نيفو دو مارشي فينونسي وتكومبليهم باش هي تبان بانها مازال قادره انها تكون هذاك لانترميديير لو بلو بويسون او نيفو دي زوبيراسيون فينونسيي au niveau de l'économie. Ça marche, donc on va voir comment on passe. La réaction des banques au phénomène de désintermédiation. La réintermédiation. Ça marche. يعني غنعاود نتدخل بواحد الطريقه. كيفاش غتدخل البنكه؟ Les intermédiations ne signifient pas un démantèlement du secteur bancaire. La banque n'est pas une institution figée, mais au contraire évolutive. الحاجه اللي نقدروا نقولوا هي ان البنكه عندها واحد لا سوبليس، يعني انها تقدر تماشى مع لا سيتياسيون ايكونوميك. مادام انه بان واحد المارشي فينونسي تري بويسون والناس كيفطلوا وتيلعبوا به وخدامين ومزيانين كلشي ميسر، الا والبنكه خصها تانتيغري في هذاك لو مارشي، الا والبنكه خصها حتى هي تربح في هذاك لو مارشي، وباش تربح في هذاك المارشي خصها تمشي ايفولويا، خصها انها دير واحد لوتو ايدوكاسيون، تكمل قرايتها كيف ما كنقولوا حنايا، يعني تكبر من لوبيراسيون ديالها، تكبر من من لا سيتوياسيون ديالها ومن الدماغ ديالها، وتعاود تفكر في في اون مانيير اللي هي تري بويسون. Elle est dotée d'une importante capacité d'adaptation au changement de son environnement. يعني انا الانفيرونمون ديالي غادي يتبدل، حتى انا خصني نتبدل وخصني نمشي معاه على حساب لا سيتوياسيون اللي هما باغيين، على حساب اشنو بغاو لي زيكونومي en général. Donc on passe. En effet, de nos jours, les commissions et les revenus divers générés par les activités de marché permettent aux banques de pallier la baisse des revenus d'intérêt tirés de l'intermédiation traditionnelle de bilan. Ceci dit, si le déclin de cette dernière fait suite aux mutations financières, l'essor des nouvelles activités bancaires est précisément tiré par ces mêmes mutations. Le secteur bancaire peut gagner en intermédiation de marché ce qu'il perd en intermédiation des bilans. Donc, la banque غتولي تلعب le rôle de courtier. Ça marche. يعني غادي تانتيغرا sur le marché وغتفرض المكانه ديالها en tant qu'un intermédiaire. Ça marche. وحنا كنقولوا بلي ديزانترميدياسيون كاينه sur le marché، ولكن البنكه غتدخل باش تولي انترميديير باش تحسس الناس qui ont capacité de financement et en même temps ce sont des personnes qui ont واحد la phobie من le risque بانها الا ما كانش معاكم البنكه راه ما غاديش تربحوا. دونك البنكه اش كدير؟ كتمشي كتقلب شاس لي بون اوبورتونيتي، تقول شوف انت تصنت لي هاد الشركه الا مشيت استثمرتي فيها راه ما غتربح حتى شي حاجه، اجي نوريك انا واحد الشركه اللي استثمرتي فيها واخا كتبان صغيره ولكن غادي تيسر، يعني كتحاول انها جيري لي زوبورتونيتي اللي كاينين، تحاول تماشى مع لي زوبورتونيتي اللي كاينين عندها او نيفو دو مارشي باش انها تبقى ديما كاسبه هذاك الكليون وتبقى واخده بلاصتها. سي فري ان هادشي اللي بتصور او نيفو ديال هاد المارشي بورسي الي موان كو داكشي اللي كتصور او نيفو ديال الانترميدياسيون دو بيلون، مي كومام ما يمكنش ليها بالليله وضحاها انها تغبر من لو مارشي، خصها تبقى سور لو مارشي. دونك سا دير سكون ابل واحد ديفلوبمون او نيفو ديال لاكتيفيتي ايكونوميك ديالها. دونك اون باس. دونك غنشوفوا دابا لي نوفيل فونكسيون دو بانك اللي هما شرحتهم اون بريفمون في هاد اللحظه اللي من قبل. Rôle de conseil et d'accompagnement. Avec des informations assez complètes sur le marché, au lieu de transformer les actifs de leurs clients, les banques veilleront à accompagner leurs clients sur les marchés financiers. Les banques jouent de plus en plus le rôle de conseil. Par exemple, dans le cas des agents non financiers, spécialement ceux de taille réduite, les PME, petites et moyennes entreprises, qui ont des difficultés à l'accès à le financement de marché. كيف ما قلت لك كتلعب لو رول ديال ان كونسيي اللي غادي ينصحك ويتماشى معاك على حساب les capacités اللي هما عندك. دونك اون باس. ديفيرسيفيكاسيون اي اكسبرتيز فينانسيير، يعني كنقول بلي حنايا معلمين، حنا تنعرفوا شنو كنديروا، حنا كندرسوا المارشي وكنعرفوا اشنا هي الحاجه اللي رابحه اشنا هي اللي خاسره. Dans la mesure où les banques accordent de moins en moins de crédits, alors elles n'ont d'autre choix que de s'adapter en se tournant vers des produits à plus forte valeur ajoutée auquel la technologie ne pourra pas venir se substituer. Par exemple, le forfait comprenant différents moyens de paiement, la carte crédit ou chéquier, etc. Les conditions privilégiées sur les découvertes, les lettres d'information, les assurances voyage ou assistance médicale, etc. Dans cette optique, le concept de banque-assurance est né. يعني البنكه دارت واحد سكون ابل واحد البرودوي جديد سميتو بنك اسيورونس، يعني بحال نقدروا نقولوا ان برودوي ديريفي دو لا بنك.
البنكه في الاول اش كانت دير كانت كوليكت دي فو اي لوكتروا دي كريدي. دابا لا الكوليكت دي فو اي لوكتروا دي كريدي تلعب لو رول دو كونسيي اي اون ميم طون عندها اون اسيغونس ديالها. سي لو كا مثلا بحال الشعبي بنك اللي دايره واحد لاسيغونس بور لي زيميغري اللي كاين برا، يعني واحد البرودوي اللي كتخلص عليه واحد المونطون مونسيوال، ومن خلالو فين ما كنتي اون طون كان اجون ديال الشعبي بنك، يعني كون طون كان واحد بيرسون اللي حاط ديفون ديالو في الشعبي بنك كتحميك ولا كتكلف لك بلي زوبيراسيون ديال لاسيرونس ديالك الشعبي، يعني هي اللي كتكلف لك بكاع لي زوبيراسيون، يا اما مالادي يا اما مات، يعني مثلا شي واحد مغربي الا مات على برا دونك كيتكلفوا انهم يجيبوه ويدفنوه هنايا اكسيتيرا. Les banques ont développé des services autour de leurs produits de base et l'associent des produits faibles rendement, les crédits, à des services complémentaires, assurance fortement rémunérateurs, l'assurance d'habitation, l'assurance des moyens de paiement. Donc il y a le problème de ce qu'on appelle donc l'intermédiation financière ou ce qu'on appelle l'intermédiation par le bilan بدات تنقص، الا انهم شدوها وليوها مع حوايج اخرين. يعني ملي كتبي تاخذ ان كريدي كيقول لك خصك دير لاسيغونس، خصك دير باش يلاه تكون عندك واحد لا كومبليمونتاريتي او نيفو ديال البرودوي ديالنا. En plus, les banques jouent un rôle important dans la commercialisation et la gestion des organismes de placement collectif. Il y a le réseau PCVM, organisation de placement collectif en valeur mobilier. Ça marche. Donc, on passe. Le développement de NTIC. Avec le développement des technologies, les banques peuvent exploiter des services via Internet. Ça marche. Donc l'intégration du développement informatique au niveau des opérations commerciales de la banque. Commerce électronique en général, consultation et gestion facilitée des comptes, gestion des titres en temps réel. En plus, on a des possibilités de payer directement en ligne. Le paiement par le téléphone mobile, le porte-monnaie électronique sont d'autres développements technologiques que font les banques. Donc, on a le bancaire. تسيفات على المارشي فينانسي، يعني جات ديفلوبات راسها بواحد الطريقه اللي هي تري تري بويسون باش تواكب الفورت كونكورونس اللي كاينه فاس او نيفو دو مارشي financier en général. Donc il a facilité toutes les opérations. ما بقاش une complicité au niveau ديال les opérations bancaires. ما بقاش داكشي ما تقدرش تفهم، يعني اي واحد عنده كونت بانكار عنده غادي يعطيوه ابليكاسيون في التليفون، غادي يعطيوه الايميل ديالو، غادي يوصلوا ميساجات، غادي يوصلوا كاع الحوايج اللي غادي يحتاجوهم. Ça marche. Développement des activités sur le titre. La titrisation est le processus par lequel des crédits au départ non négociables deviennent négociables sur un marché secondaire et de ce fait peuvent être vendus ou achetés avant leur échéance. دونك هنا البنكه بحال كنقولوا شدات كاع الحوايج اللي خصها تدير وشملاتهم ولعبات عليهم. دونك كملات قريطه كيف ما كنقولوا حنايا بالمغربيه، وقدرت انها تثبت بانها اون انستيتيوشن اللي خصها تبقى سور لو مارشي، اللي ما خصهاش تنداطر. وتاكدت هادشي لنا عن خلال انه درت واحد الطفره اقتصاديه كبيره au niveau du marché économique. Il induit une plus grande flexibilité pour la banque car la revente des crédits accordés lui permet d'obtenir des liquidités en cas de besoin. Cette méthode permet donc de gérer de façon fine la liquidité bancaire. Les banques se financent de plus en plus par le marché en achetant des titres émis par les sociétés non financées. Donc هي البنكه ولات وسيط ولا بدا منه باش تدخل المارشي فينانسي. يعني المارشي فينانسي خاص يدخلوا ليه كاع الناس، لا لي ريسكوفوب لا نون ريسكوفوب، يدخلوا سور المارشي وعن طريق عن طريق هاد لا بنك. اون باس. دونك فينالمون عندنا واحد لا كونكلوزيون هنايا، دونك اللي من خلالها غادي يدير ليا ان بتي ريزومي كلشي. Il est aujourd'hui difficile de comparer la banque telle que nous la connaissons actuellement avec celle d'il y a 20 ans. يعني كاين واحد الفرق كبير ما بين واحد البنكه كتدير انترميدياسيون وواحد البنكه ديال دابا. En effet, les banques ont su s'adapter aux changements imposés par leur nouveau environnement avec de nouvelles activités. On assiste plutôt à une transformation de la fonction d'intermédiation bancaire et à un nouveau partage de rôles entre les intermédiaires. On aura toujours besoin des banques car certaines de leurs fonctions sont irremplaçables. Les ménages et les entreprises, en particulier les PME, les petites et moyennes entreprises, ne peuvent pas passer des banques pour des financer car ils n'ont pas accès aux émissions de titres. Banca irremplaçable. هذا هو لا كونكلوزيون الاخرى، يعني ما يمكنش للبنكه انها تنتظر بين ليلتين وضحاها وما كاينش اللي غادي يقدر انه يحيدها من المارشي فينانسي. صافي. دونك شير ايكونوميست تاعنا غادي نكونوا وصلنا لنهايه هذه الحلقه. كنتمنى انني نكون حاولت نوضح لكم الامور كلهم صافي. دونك الحلقه الجايه ان شاء الله غتكون
En ce qui concerne les marchés de capitaux, ça va être la dernière chapitre Inch'Allah au niveau de l'économie monétaire. دونك من هنا حتى لهذيك الحلقة غادي نقول لكم السلام عليكم.